وقفوا يا جماعه، هذه الاخت مستغربه ليش انتم تفهمونا واحنا ما نفهمكم. انا قبل ما اجي للجزائر كنت احسب انه تونس الجزائر المغرب دوله واحده، ولكن اتضح انه ايش، كل دوله مفرغه وكل دوله عندها لهجتها. مثلا تونس انت ذكر يرجعوك انثى، مثلا يقولوا لك انت ذكر يقولوا لك انت، مثلا انت هنيه شو انت هنيه، كيف يتكلمون توانسه؟ المهم حبايبنا في تونس احبكم. المغرب اخواننا في المغرب، حبايبي في المغرب، كيف يتكلمون؟ تحسهم هنا يعني شو ولا الدراري، داك الشيء صعيب، داك الشيء ما يمكنش، يعني تحسهم كذا يعني مفخمين الفم. اما حبايبنا في الجزائر واهل الجزائر كيف يتكلمون؟ احسهم يمطون الكلام في الاخير، مثلا انتايا، شوالا، حنايا، نياو، فهمتوا؟ يعني يمط في الكلام، 50 mille 2000 سينيون، يعني يمطون الكلام، فهمتوا كيف؟ يعني صعب احنا ما نفهمكم، لكن احنا نتكلم لغه عربيه.